السلام عليكم الاخوان، كي دايرين؟ بخير؟ كلشي مزيان هانيه. سو سوار غادي نخدموا واحد لا فاكتور. غادي نبداوها من التحت. دونك لا بريزونطاسيون ديال فاكتور. حنا نو زافون لابيتود دو ترافايي لا فاكتور. تيعطيونا نورمالمون، تيعطيونا لي دوني، تيعطيونا مونطون بروت، وتيعطيوك لي ريدكسيون كوميرسيال، لي ريدكسيون فينونسيير، تي في ا، وتتنزل على لا فاكتور تبداها من الفوق. دابا هاد لا ديرنيير فوا خدونا مع واحد الاستاذ. دونك خدونا معاه واحد لو تي دي عطاه لينا غدا، قال لك باش نجيبوه. دونك هاد ليكزومبل غادي نخدمو بور ايدي هادوك الناس ديال الاس 1، و بلو بريسيزامون لو جروب اللي عنده هاد لو تي دي اللي خصو يجيبو غدا. دونك l'exercice consiste en une présentation d'une facture, remplir la facture du bas en haut. Donc c'est une technique très simple، هي ما فيهاش شي حاجه، c'est une technique mathématique تنخدموها باش نخرجوا لي زوطخ مونطون. دونك نبداو من التحت. دونك انا غنقرا لكم بالزربه هاد لوبيراسيون. سي اون بروميير اوبيراسيون في ان اكزرسيس اللي عطاونا ان بروف. لا فاكتور نيميرو 20 envoyé à monsieur Hamid. Le montant TTC ها هو. دونك عطاوك لو مونطون TTC. C'est pas un montant brut, c'est un montant TTC. Qui dit montant TTC, ça veut dire que la TVA elle est incluse. Il faut la faire sortir de la facture. Donc TVA 20%, la remise, réduction commerciale 2%. Pour forfaitaire, pour forfaitaire, 1200 dirhams TTC تاهو. Donc هنا ملي تسمع pour forfaitaire، pour forfaitaire ça veut dire TVA ديالو ماشي 14%، c'est 20%. Donc tu peux la fusionner مع la TVA ديال les marchandises. Donc le règlement il se fait moitié par banque et moitié à crédit. Donc les enregistrements comptables, nous allons y revenir. D'abord غنشوفوا la présentation de la facture. Donc la facture se présente ainsi. كيفاش درنا ليها؟ دونك شنو عطاونا un montant ديال 1412. le montant ديال 14112 هو اللي عطاونا في les données. La présentation déjà تنحط la facture présentيها selon la structure اللي عندي في les données. La structure ديال la facture كنحطها هي الاولى، وكنحط جو بوز les données اللي عندي كنحطهم. باغ اكزومبل عندي هذا هو لو مونطون تي سي، اي جو مو بوز اون كيسيون. شنو هي شنو هو كيفاش غادي نخرج انايا؟ عندي مونطون تي سي بيان سور، عندنا القاعده معروفه كيفاش غنخرج لوغ تاكس. دونك سي sur 1,2 14000 divisé par 1,2 غتعطيني 11760. دونك ملي كتعطيني 11760 سي لو نيت كوميرسيال، بيسك عندنا حنايا سي دو كوانسيدونس، سي لو مونطون اور تاكس او ميم طون هو اور تاكس او ميم طون لو نيت كوميرسيال، بروميير نيت كوميرسيال باسكو عندنا اون سول غوميز. دونك هاد لا غوميز قلنا دونك قلنا لو مونطون، خرجنا لو مونطون اور تاكس و نيت كوميرسيال. Par la suite غير خصنا نخرجوا لو مونطون بروت اي لا غوميز. لا غوميز قلنا شحال عطاونا في لا غوميز سي 2%. عطاونا غوميز ديال 2%. دونك هاد لا غوميز ديال 2% كيفاش غنخرجها؟ دونك انا عندي سي اون تكنيك ماتيماتيك. دونك عندي انا شنو عندي 11760 est égal x اللي هو لو مونطون بروت موان لو مونطون بروت نيت اللي هو x موان لو مونطون بروت نيت اللي هو x فوا 0,0. هذه هي القاعده 0,02 x. ceci dit que غادي نعمل. دونك عندي 11760 x 1 moins 0,02. دونك x بتخرج ليا باش تيبان لكم هنا مزيان ولا. دونك x بتعطيني 11760 sur 0,98 وبتعطيني 12000. ملي كتعطيني 12000 il suffit اني je multiplie 12000 par 0,02 باش تعطيني 240. دونك ها هي عندي 240 ديالي، وها هو 12000 لو مونطون بروت.
المونطون اللي هو هذا 12000 عندي 2% ديال 240 ديال لا ريميس. دونك هاني كملت هاد لي زيليمون اللي عندي الفوق. بقات لي لو بور بيان سور كنزيدو لي دوني عندي فيهم لو بور. عندي تي في 20% sur le port, donc parce que puisque ما عطاونيش c'est un port forfaitaire. Forfaitaire, ça veut dire l'entrepreneur ou le fournisseur et l'assureur ou lui-même l'assure le transport et il facture un montant, il met un montant, un chiffre au hasard forfaitaire تحطو la facture pour qu'il puisse le récupérer d'après le client. Donc le montant, donc avec les TVA ديالو c'est 20%. donc تنحطو la TVA ديالو donc 1200 كيعطيني le net à payer وهاني ساليت لا فاكتور ديالي تندوز l'enregistrement comptable. L'enregistrement comptable, les opérations sont très simples. Donc, un vente de marchandises connectable au montant net commercial, le port et frais accessoires facturés, c'est un compte le produit 71 276. Quand j'ai fait le montant hors taxe le transport lundi, un 10 000 dirhams. Un 10 000 dirhams parce qu'il y a 1200. Un TTC, hors taxe. Donc, c'est 1200 sur 1,2 THI. كتعطيني 1000 ديال لوغ-تاكس و 200 ديال TVA. TVA récupérable, TVA facturé كنحط فيها les deux TVA, TVA ديال transport plus TVA ديال la marchandise. Donc le montant net à payer نقسمو على جوج تنحط une partie في la banque, une partie في le compte client وهاني ساليت l'enregistrement et on se retrouve. هذه هي الطريقة باش غادي تخرجوا كاع les autres opérations. Bien sûr qu'une chaque opération a certaines spécificités ou certains cas par cas, mais généralement القاعدة اللي بغيت نعطيكم هي l'opération باش تخرج la facture من التحت للفوق. هذيك la technique mathématique هي اللي شوية مهمة والناس ما كيفهموهاش. Donc je vous retrouve la prochaine vidéo Inch'Allah. N'oublie pas de vous abonner dans ma chaîne et de liker mes vidéos. À bientôt.